منی خیال ءَ مئے بلوچی زبان ءِ اولی مردم ایں کہ آ وتی توکا چہ دو مردم ایں۔ آئی وتی زندگی، وتی ہستی، وتی اے گرد و داب، اے کہ ہستاں، اے دگہ ہستیں مردمے گردگ ایں، و آ اندری مارشت کہ آئی شعری شکل ءَ دیاں۔ علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ دو نامدار شاعران سرا ایں۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر ڈولی بیگ ءَ نمیرانیں مبارک قاضی بابت ءَ چے گوشگ ءَ ایں، اے ویڈیو کلپ ءِ تہا، اے ویڈیو کلپ ءَ ما شمارا سرجمی ءَ پیش داریں و بچاریں و ڈولی ءَ گوش داریں۔ نمیرانیں مبارک قاضی و ڈولی بیگ ءَ اگہ شما چاہنے والے ایں، گڑا لائک کنگ ءَ بے حال مہ بیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشی انو چون سر ساحل و ساچان باتاں، بچاریں ویڈیو ءَ۔ ہر کس کہ مئے چینل ءَ نوک چارگ ءَ، سبسکرائب کنگ ءَ بے حال مہ بی۔ پرچا کہ شما سبسکرائب کنیں، سپورٹ کنیں، ما دیمترا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ آ دگری انگا یک مردمے و یکیں ساعتا دو مردم بیگ بلاہیں کمالی کارے۔ پمشکا ما قاضی ءَ، ایشی ءَ ما قاضی کمال گوشاں کہ قاضی وتی اے سربری مارشت، یعنی ہمے گرد و تاب، ہمے عام طور مردمانی لوڑ ملاں، عام طور گوں مردماں گوں ملی ہبر کن، اے ہبرانی چہر و شبین آہی شاعری توکا یک جاہ ہم گواہ نہ کن۔ باز انچیں مردم ہستیں، بلکہ آئی شاعری گرانیں، گڑا آئی جند گرانیں۔ بلکہ آئی شاعری سبکیں، گڑا آئی روزمرہ ہمے زندگی انداز سبکیں۔ قاضی وتی خوبی ہمیش کہ آ وتی توکا چہ دو مردمیں۔ وت خدا زانتے ما قاضی، من چہ پیما زندگاں، رد کنانا گال و گپتاراں، ترا باور نبی۔ دو سے رندا من وتی وابا قاضی صاحب ءِ دو سے شعر واب ءِ تہا طرز کتا، پدا وابا چہ من پاد اتکاں، پدا ہمے طرز من یاد بوتگاں۔ مبارک قاضی صاحب ءِ شاعری ایں، آ جوان ایں، ہر وھد ءَ جوان ایں۔ اور اے چاریں دہائیاں، چلیں دہکاں تو چاریں دہکاں تو بچارے جوان ایں، جوان گندگا کئیت ایں۔ اور کہ استیں مبارک دلانی کہ استیں توار ایں۔ حالانکہ باز کم مردم زان کہ من گیشتر ڈرامہ لکھتا وتی اولی زندگی ءَ۔ بلکہ ہمدا پدا اے ڈائی آپ ما ایشی ءَ ایف ایم ریڈیو سر چلائینتا۔ مئے یاتانی بانورا سنگارگ لوٹے بیا، درد رگاں۔